درود درهبات شرپند چارو گوشدارو که منای ساخم و شرندو جاگا نشتی و شدراو سلامت باتت امروز بهارم باتت که مگرتی مگین داتت شرپندا مرسی مگب جنه شعر درشاندا به باروا شما اگه انگتا میں چینل سبسکرائب نکتا انشاءاللہ سبسکرائب بکنه گوتی دوستو مهروانا شنگو تالان بکنه بیایت روین توتی سرحال شعر درشاندا اسلوب اسٹائل یا ڈکشن کس نے گوشک بھی ابن خلدون یک شاہزاں تو بندبتر زانت یہ جہتا زانک بیت وہی گپا ہم ارکز زانت کے مقدمہ تاریخ ابن خلدون آئیے پجارن کہ اشی تہا آئیا راج دفتری راجکاری اور روزندی سرحالانی سرا گنجوانی رنگیاوتی ندے بور تات کر بلے گپ گیرا رگیند کہ مقدمہ یک مزنی سرحالی لفظاں کند کی اشی تہا ابن خلدونہ علم البیان و شعر و ردان کے سرا جتا ہیں رنگیا تران کو تک ادامہ ابن خلدون عیال علی کہانی سرا نگاہی شانک دیں یک بری ما جیڑیں کہ شعر و ردان کے تہا درشانداب چی ما گیشتے رامی وانے یا اشکریں کہ فلاں نبشتہ کار جتا ہیں درشاندابی واؤن دیں یا فلاں نبشتہ کار درشانداب گو فلاں نبشتہ کار درشاندابا نزدیکی کر درشاندہ با اردو اسلوب گوشند کہ اشی بزانت میں اردو لفظ بلد طریق ڈنگ طرز روش طرز تحریر الفاظ کی چست بندش وما انگریز یا ڈکشن کہ اشی بزانت ما انگریز یا اسٹائل آف اسپیکنگ اور رائٹنگ از ڈپینڈنٹ اپن چوائس آف ورڈز کہ بندرہ چلاتی نیت کر نوکے فارسی و عربی زبان درشاندہ بے آترا گال سبق کارمرس کنک بیت معربیہ اشی مانا وزانت یک آسن وڑین چیزیا آپ کنک گمہ کالے بھی یہ تہا مان گئی جگ وہ انچے سوری کے در پیا مانی کرن تو پدا آئیا گو آسا گرم کنن وہ صاف کنن آئیا سبوک یا مسبوک کشن ای گالے بزانتا اگن گو اڑتیا بچارے تا یک کٹ آسن یا انچین چیزیا گو آسا آپ کنگو پدا آئیا صاف کنگو پل گارک پدا ایک نوک کے ہو ڈول دارین ڈولیا جوڑ کنگ یک انچے کارے کی ایک نوک کے دھاوی ودی کن وہ امیشی تہا درشاندابے جوانی زیبائی و بستارے راز چیرے ابن خلدون گوشید کے شعر و ردان کے درشانداب بندرہ لفظانی چستوہیر و آہانی ظاہری کارمرزیہ گھنٹھائید شعر و ردان کے تہا کارمرز بوکی حیال لیکا و سرحال آگوں درشاندابا امگرنچی نوید یک وڑی حیال یا دگے دگے نوشتہ کار دگے دگے وڑا کارمرز کنن و امی جتا جتائیں رنگ آہانی درشاندابی کسی درشاندابی رندگیری کنگے وحدہ اسلام آئیے کارمرز کو تکی لفظ و گالانی ردو بند آہانی گچین و آہانی کارمرز کنگے رہبندانی رندگیری کنے ابن خلدون شاعری درگتا درشاندہ آبے دربرہ کے باروا گوشید بلے گھالانی بزانت یا بنگپ ارزش نرن آئیے گوشگین کہ شاعری بنگپ وڑی نہ وڑیا ار مردم مجگے تہاستن ابن خلدون گوشگے ردا شعر و ردان کے درشانداب کے نوشتہ کن کے وحدہ مردم آئیے ایالداری کن نہ کیا لفظیت نہ کہ معنی و بیزانتی بزن گالی یا لفظی رد و بند و گچین شعر و ردان کے بنوکی رہ بندن معنی و بیزانت ہائیے ہیر دست چکہ شعر و ردان کے درشانداب کے نوشتہ کار چا دگران دربار تھے تانکہ امی وڑا نوشتہ کتب کند کل گوں گالانی چستو ایرانی باروا بند کے چریشا شاعری و ردان کے بنہش جوڑ بھی گالانی معنی و بیزانت و ار مرد میں مجگے تہا پیمی نہ پیمیا بند کہ آہاں شعر یہ دروشما کوات کن پمش کا شانی دربرک علمی نین آجت بیت گڑا گالانی گچین آنی ردو بندے کہ امی شعر کالبا ہیر کر گیا او مانا او بزانتانی وتی وتی جتائیں درپن انچو کہ آپا جتائیں در پیامان کرند آک جتائیں در پیتا مان کنک بیت سور و تلا جتائیں در پیت تہائر کنک بند وہ یک کے سابیائی کلے در پانی تہا آپون جاگا کت کن امی وڑائی کل گالانی درپن مانا و بزانت وہ یک ڈولان بلے انداز گپتار و درشانداب جتا جتا
اما کس کے زبان اچھا زانتکار و سرپدن اما وڑا یہ درشان دا بھی کسی درشان دا بے برستریں کس نے پداں کے سرا اوشتید گو شہر زبانہ گپ چن وہ کسی پداں کے جہلا اوشتید تو شہر گوشید. اشرف نامی ایک شاعری کے استاد شفیع بلوچ ہے ایک شعری گشتگت آئی ہے گشتگت کے کسانو کے ٹیٹلوک جنگلاں گردی تھی شگی گون جنگلاں برد نو بچارا آئی وطیا حیالند کے کجا اوشتا تا گپا جنگائیں بلے منیر مومن داوے مڑے یک شاعری کے درشان داوے پداں کے برزیا اوشتا تا گڑا گوشت کے تو کے جنزے جنزم ماہو روچ ہم تئی مسافر کوش ہر تا روشنا اما کے گالانی ارزشتہ زانت و سرپدن تا علامہ درشان داوے بستار و ارزشتہ چا زانتکار و سرپدن و یہ شعر ہم بلند و بالا ہیں جاؤ مقام ادارت اما کے یہ چیزا نزند گڑا آوتی گپا ہم چو ترپلیں وڑیا جن تو چوشیں شعر یا ردان اوہدگو بیتام بھی. مولانا الطاف حسین عالی درشان داوے بابتا ابن خلدون گشتگی ناکا منت بلے آج شاعری دربرگے وحدہ گھالانی بزان تو ارزشتا گو مان گشگا جوان نلیکی آگوشی تگا شاعری یوکا درشاندہ و گھالانی چپو چاگردہ پر ترکی بوارد و آیال تا شائگانی آرگم بید تا شاعرہ چا دو مشکلہ یکی اللہ مانگر کن یا وہ آگو اما آیالاں تر مانتر کند کے پیسری شاعراں کار مرز کو تگند وہ کسان کسانیں بدلیاں پدا اما پیسر گیرانی درشان دابا پوتا زوری یا گو تلگو لپاشتگی حیال یاترا نوک ترین درشان دابی رندہ کے بیت کہ آئیے نام درارک باز گران مشکلیں. شعر و ردان کے درشان داب جتا جتا ہم اور یک کے وتی وتی جوانی و زیبائی بن ابن خلدون گشگشت کے وتی تہا شاعری شہبانو کے زندگ دارگ آترا مزن شاعرانی شعرانی یاد کنگ اللمین کہ کتکارو مزن شاعرانی وانگا چا نوکے نوشتہ کار وتی جتائیں درشان دابیے گچین کنگا سوب مندیے کشکاں گچین کتکاں. و ابن خلدون ای ہم گوشگن کہ مستریں شاعرانی نوانگا چا بوت نکند کہ کسی جوانی شاعری بوت بکن تو ننگ کے پوتا جتائیں درشان دابی گچین بکن اگر شاعری بھی بیت گڑا آئیے شاعریہ تاثیر مان نبی. ابن خلدون ردا مستریں شاعرانی شعرانی یاد کرنے کے مول و مراد ایش نہیں کہ پدا امانی شعران روموس بکنو شعر نوشتہ بکن پری آترا یاد کرنے گیا کہ تو امانی شعر دنیا وتی کشک و دران درگیت بکنے ہمش کا ابن خلدون دگے جاگی گوشید کہ گو شاعری بنداد کنگا دگرانی یاد کو تگیں شعران پدا بھی یال بکن تاکہ اماہانی شعرانی ردو بندو گالانی گچین و ردو داب پدا گوتی شاعری آوار ربید تو کہ نوشتہ کنے تی درشان داب چا ای دگران جتا ہو گستا بولگین. اسلام آہا پد عرب شاعران چیا شاعری علا کت ابن خلدون عربانی شعر گوشی واروا گوشید کہ ای گپ زانگین کے شعر عرب شان و شرفت عرباں مدام شعر سرب پہر بس تو اریک کہ ماں شاعری پڑا چا دومی گا دستے دیما رہو گے وہ حق دارت بازار مچیانی تا اوشتا تن تو وہ تھی شعرش الہان کتن کہ مردم ہاں داد و شاباشی بھی دیا. امراؤ قیس نابگا و زہیر وڑی شاعران وہ تھی شعر کعبہ دروازہ کے دیما درت کن و مردمہ ٹوکو چیلنج داد کہ آجت کسی آنی وڑا نوشتہ کت بکن. امراؤ قیس گوشند بندرہ یمن ایگت بلے آما نجدہ رستم ازن بود آما بنو اسد عربی شاگرد تہا رستم ازن بود آئیے چا کسانی اگو شاعری حب و واگ استن آئیے شاعری وتی دور زمان کے یک جتائیں شاعریت وشند کے عربانی تہا آولی شاعرت کہ آئیے عشقی شاعری کو تو جنی آدمارا آس کو آؤ گے شبی انداد نابغا کہ آئیے سرجم نام ابو حمامہ زیاد بن معاویات نابگا پمش کا یہ پنام جوڑ بود کہ بازیں زانتکاری و تجربہ گاں چابید آنا آگا شاعری بندات کت آچا بنو زبیان ٹکے رئیس و ازگاراں یکے مردد کے شاعریت امراء القیس و زہیر بن ابی سلمہ قد شاعریت
جاہلیت ناوانندگی و اسلام بنداتی زمانگا مردمان گشتر نابغہ شعر گشت و الہان کتن زویر کٹم شاعری جہتا نام دارت آئیے ناکو بزم آتب رات آئیے دو گوار سلما و خنسا او آئیے دو زہق کہاب و بجیر وتی زمانگے نامدار شاعرتن اما زمانگا زویر آرا مردما چا امراء القیس و نابغہ زبیان یا ہم شرطری شاعری لیکت بلے وادی کہ اسلام شنگو تعالان بوان بود و آسمانی وحی نازل بوان بودتن تا عربان کے قرآن شریف درشانداب دیس تابکہ و حیران بودتن تو پدا بازی انگیا شاعری یلا کت و گو نیکرائی کاران ام گرچ بودتن بازی مدتیا گو ہمی کاران دس گلائش بودتن و واجہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وط ہم شعرش کتگن پمش کا چیزی وحدہ پد بازی عربیہ شعر نیمگا تیمچا کت عمر بن ابی ربیہ کبیر قریش اما زمان کے مزنی شاعرتن وہ امی زمانگا دیکھے بعضیں شاعر یا ہم شعر گوش تو حضرت ابن عباس آرائش کنائیں تو آئیے ہمی شعر گو دلگوشی اچھوتی جاگہ پادت اوشتا تو گوش داشتن درشاندہ بے جیڑا چوش نہیں کہ مردم یک گڈی انچی گپی بجند کہ چدو دیما گپ دیما مرو جتاہیں تہرو دروشم درشاندہ بے ہرو آئین آگا ارت گندیا چارک بھی تیشی سر مزنی بیس و باوستی بود کن اگر شرا گیشتر گیشو گیوار کنک بھی تا اے لفظاں کا چا گیشتر عملی سائیں نفسیات جستی جور بیت درشانداب تورے نوشتہ بھی بیت یا گشتاں کے یک انچین وسیلہ گئے کہ چریشیا مردم ہوتی بودش تے اثرات دگرانی دیما پدر کت کن بزن وادی کے نوشتہ کار نوشتہ کن تا یہ مجگو تب لفظانی تا وطا ایر کی جن و یہ شخصیت بودش وتی کارا بندات کن نو ادا یہ جستم سرکشید کے لازمت کے امک درشانداب چا ایدگران جتاو گستا بھی آسکر وائلڈ در رائے نیت کہ بنی آدم تہا درستان چا ہما چیز کے دگرانی تا کم گندگ بیت یا دست کپیت اب بنی آدم وتی جتاہیں ڈول و دابن ما گندے کے گیشتر مردم چا دگران رنگ زورت عیالان چا بگرتن پچو پوشاک امکروچی زندے سروپور چستو ہیر و ابران درست چا دگران نقل کتے گینن جوزگ و مارشتام چا دگران زورت گینن درشان دابتها لبزانی گچین و ردوبند مزنی ارزش دیداریت لبزانی گچین واروا عمر گوشید کے but for the words nor one words be changed لفظانی گچین و ردوبند میں بلوچی شاعریتا مانا سیدہ شمی مراد سائر انقا عطاشات کریم بیدار گلمد وفا شواز و منیر مومن کرا جوانی بڑیا گندگا کے کہ آمی گچین و نازر کیا آنی شاعری درشانداب چا ایدگے شاعران چٹ جتاو گستا کتک عطاشات گوشید زمین جنبے خدا بندن چو سالی ٹپیا نالید بنی آدم گوشے زورا کیانی بے وسیں بولان امی رنگا محمد حسین انقائے دستوں کیے بندن کے تی بخملییں سینگے میراوے گمبدا بتنت قد نصیب منا سجدگانی جس راسائر گوشید رنج بیرہا میں تمردیں دستان چو تگردی یا منا گوبت گوشے منیر مومن شیرند کے گواتا جستے دستائیں دریا چھوں وادے نگبی تی ملگورے کیف مجا بیگا چھمی سرمگبی اچھا بشیر بیدار گوشید من کجام شوازا پلے سرجنا گار و گمساراں حیال جنگلا ہمیں رنگا غلام حسین شواز ہے یک لچے کے اقبال زرتگن من دوستے ماؤ شکجیں ہانی ہے داگوں داتگن بندو بوگ رکھو ہاہنے پھولا تھا آسے من جتک بالا دا تہمت بستگن تائی دے زیرو گردنو من باس کان اچ پیما نباں حاصل دگ گلمد وفائے دستوں کی کہ روشن بندہ تے مالکا اے شب ارکسی واسطہ بام سار نکن چونکہ ساچانا ظلپ مانشان تک بے قرار نکن ای جتا درشاندہ بنگو آزار شعر تہاوار بکنے بلے ایشانی لفظانی گچین و رد و بند وتی واہندہ پد درا کنن
شرپندہ مرچیات رامیچو وتكسر الساخام وشموك الفيديو باكي عمن دي ميارو باوجد History Maker Baluchi